اسلام عليڪم دوستو ميگا سوپ سيريل پنهنجا ويري ڊراما جي ايندڙ نئين ايپيسوڊز ۾ ڇا ٿيندو ۽ ڇا ٿيڻ وارو آهي ڇا وڏيرو چاڪر خان پنهنجي ڀاء جي دشمن کي ڳولي ويندو ڇا رونڊي وارا پنهنجي مشن ۾ ڪامياب ويندا انهي سڄي تفصيلات ڄاڻڻ کان پهريان جيڪڏهن اوهان اسان جي يوٽيوب چينل تي نوان آهيو ته مهرباني ڪري اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائب ڪندا. جيئن ته اسان توهان کي ٻڌايو هوسين ته سومر جي ڏينهن شام جو ست بجي هلندو. ڊرامو هلندو ڊرامو هلي چڪو آهي توهان ڏسڻ نه وساريندا انهي خوشي ۾ اسان جي چينل کي سبسڪرائب ڪري گهنٽي جي بٽڻ تي پريس ڪري نوٽيفڪيشن تي آل ڪري ڇڏيندا جي ايندڙ هر نئين نوٽيفڪيشن سڀ کان پهريان اوهان ڀائرن تائين باوقت ٿيڻ پهچي سگهي جي ته ميگا سوپ سيريل پنهنجا ويري جي ايندڙ نئين ايپيسوڊس ۾ توهان ڏسندؤ ته وڏيرو چاڪر خان پنهنجي ڀاء جي دشمن کي ڳولڻ جي ڀاء جي دشمن کي ڳولڻ جي ڪوشش ڪندو بهرحال هو هلي انهن کي هٿ ڪونه ايندو ڇو جو هو جتي هو شايد موجود هئي، انهن جي نوڪرياڻي اها به اتان غائب ٿي وئي. ٻئي طرف توهان ڏسندا ته رونڊي وارا پنهنجي مشن ۾ في الحال ڪامياب ويندا ڇو جو انهن راول خان وارن کي به زهر ڏنو آهي. دوستو ايندڙ ايپيسوڊ تمام گهڻو مزو ۽ سنسلڪ ٿيڻ وارو آهي ڇو جو ان ۾ تمام گهڻو ايڪشن ٿيندو. ۽ دوستو توهان پنهنجو قيمتي راء ضرور ڏيندا ته ڊرامو اوهان کي پهريون ايپيسوڊ ڪيئن لڳو جن دوستن ڏٺو آهي ته اهو ڪمينٽ سيڪشن ۾ ضرور ڏيندا جواب ضرور ڏيندا ۽ جن ناهي ڏٺو اهو ضرور وڃي ڊرامي کي ڏسن ۽ پنهنجو قيمتي راء ضرور ڏيندا. دوستو هي ڊرامو تمام بهترين ٿيڻ وارو آهي هن ۾ اڃا پهرين قسط ۾ ڪجهه اداڪار ظاهر نه شو نه ڪيا ويا آهن ايندڙ ايپيسوڊ ۾ تمام اداڪار سٺا سٺا به شو ڪيو ويندو. دوستو اسان جو رپورٽ اوهان کي ڪيئن لڳو جيڪڏهن پسند آيو هجي ته مهرباني ڪري پنهنجو قيمتي راء ڪمينٽ سيڪشن ۾ ضرور ڏيندا. اسان کي اجازت رکندا پنهنجو خيال الله حافظ thanks for the watching Javed Ali Jalal.